بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، ما بعد، فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. ولقد جاءت رسلنا إبراهيم بالبشرى قالوا سلاما قال سلام فما لبث أن جاء بعجل حنيذ فلما رأى أيديهم لا تصل إليه نكرهم وأوجس منهم خيفة قالوا لا تخف إنا أرسلنا إلى قوم لوط وامرأته قائمة فضحكت فبشرناها بإسحاق ومن وراء إسحاق يعقوب قالت يا ويلتى أألد وأنا عجوز وهذا بعلي شيخا إن هذا لشيء عجيب قالوا أتعجبين من أمر الله رحمة الله وبركاته عليكم أهل البيت إنه حميد مجيد. فلما ذهب عن إبراهيم الروع وجاءته البشرى يجادلنا في قوم لوط إن إبراهيم لحليم أواه منيب يا إبراهيم أعرض عن هذا إنه قد جاء أمر ربك وإنهم آتيهم عذاب غير مردود ولما جاءت رسلنا لوطا سيء بهم وضاق بهم ذرعا وقال هذا يوم عصيب وجاءه قومه يهرعون إليه ومن قبل كانوا يعملون السيئات قال يا قوم هؤلاء بناتي هن أطهر لكم فاتقوا الله ولا تخزوني في ضيفي أليس منكم رجل رشيد قالوا لقد علمت ما لنا في بناتك من حق وإنك لتعلم ما نريد قال لو أن لي بكم قوة أو آوي إلى ركن شديد قالوا يا لوط إنا رسل ربك لن يصلوا إليك فأسر بأهلك بقطع من الليل ولا يلتفت منكم أحد إلا امرأتك إنه مصيبها ما أصابهم إن موعدهم الصبح أليس الصبح بقريب فلما جاء أمرنا جعلنا عاليها سافلها وأمطرنا عليها حجارة من سجيل منضود مسومة عند ربك وما هي من الظالمين ببعيد. قال الله تبارك وتعالى ولقد جاءت رسلنا إبراهيم بالبشرى. قصة صالح قال بقالون فسرناه ترسنا له قال بقالس طيب تفسيره لم نقراه نبدأ به إن شاء الله. ولقد جاءت برقت متاች ይላል الله سبحانه وتعالى رسلنا የኛ መላእክተኞች من الملائكة إبراهيمን መጡ بالبشرى በደስታ ማለት በብስራት መተውታል። እንግዲህ ቡሽራ ብስራት በኢስሐቅ اختلاف እንኳን አለ ቢሉ ብስራቱ ምን አይነት ብስራት ነው ብለው ቀውለይን እንዳለ ይጠቅሳሉ ሸይኹ ወኢማሙ المفسرين ግን ሲያቁም ይመራው በኢስሐቅ ብስራት ይዘው በርግጥ መጡ። ሲመጡ ቃሉ እንዳሉ ሰላምን እንግዲህ ሰላም منصوب كان بفعل مقدر مفعول هنا نسلم عليك سلاما ويسلمنا عليك سلام جملة فعلية على التجدر ነው የምትመራው ብለናል الجملة الفعلية እና ሰላም እንላለን አሉና ሰላም አሉት። እንግዲህ እንደ ልቃ
ሰላም መሽሩዕ መሆኑን እንረዳለን ከአያ فما قال እሱም ምን አለ ሰላሙን የሳቸው ደግሞ ምን ሆነ መርፉዕ ሆነ ይሄው ጁምላው ምንድነው ማለት ነው እስሚያ እንግዲህ አለይኩም ሰላሙን ነው ወይ ደግሞ ሰላሙን አለይኩም ነው አለይኩም ሰላሙን ከሆነ ይሄ ሰላሙን ሙብተዳ ነው አለይኩም ሊሆን خبر ሊሆን ሰላሙን አለይኩም ከሆነ ሰላሙን ሙብተዳ ነው سوغ الابتداء بالنكره دعاء كتشاي ይሆናል ብላ عليكم خبر المهم የሳቸው احسن ነው من سلام الملائكه ይላሉ ጁምላ እስሚያ በثبوትና በእስትምራር ላይ ስለምትማራ ስለዚህ ከዛ አሁን ምን እንይዛለን ሙሰልም ከሚለው በላይ ሙሰለም عليه መመለስ አለበት ቁርአን እኮ እንደዛው واذا حييتم بتحيه فحيوا باحسن منها طيب فما لبث القيم الى الله سبحانه وتعالى ان جاء ممطاته القيم بعجل ويفنزو ممطاته سحنيف በጋለ ድንጋይ የተጠበሰ በሆነ ወይፈን መምጣቱ አልዘገየም እንግዲህ ወዳው ፈጥነው ወደ ቤተሰብ ሄደው ወይፈኑን አርደው ጠብሰው بحجاره محمد على النار رضف ይባላል በሱ ጠብሰው መምጠታቸው ምንም ሰዓት አልፈጀባቸውም እንግዲህ አዋኢል የሚባል ቆላቸው አወል من ضيف الضيف ማን ነው የሚያረጋቸው እሳቸው ነው የሚያረጋቸው ቶሎ ብለው ወደ ቤተሰብ ሄዱና ያንን ዕጅል ሰሚን የሆነ ዕጅል ሌላ ቦታ ተወስፏል ምርጠው አርደው ጠብሰው አዘጋጅተው ማምጣታቸው አልቆየም ማና ፊያናት ለቢተ فعل ማዲን አንጃ የሚለው ይሄ ጁምላው ለአል ሲላሁኑ فما تاخر مجيئه فاعل ነው የሚሆነው አንጃ ያለው ለለቢተ በተጠበሰ ወይፈን ማምጣቱ ጊዜ አልፈጀበትም ሌላ አያ ላይ فقربه اليهم فقال الا تاكلون هذا ايضا يدل على جوده وكرمه እንግዶቹ አሉበት አምጥቶ አቀረበው ነው የሚለው አላህ Subhanahu Wa Ta'ala እዛ ጋር ገህ ኑ አይባል እነሱ አሉበት ወስዶ እንደገና ደግሞ አላ አርድ ነው አላ ተአኩሉን فاوجس منهم خيف طيب فلما راى يا يغزي ايديهم የነዛ እንግዶችን እጆች لا تصلوا ما درس هنا ያያት ግዜ ኢለይሂ ወደዛ ወደ ተጠበሰው ወይፈን ነኪረሁም አንከረሁም ነኪረሁም እንግዲህ ثلاثيም ሩባዒም ማዕና አንድ ነው የሚሉት ኢንካር አረጋቸው አላወቋቸውም ነው فاوجس منهم خيفه ከነሱ ፍርሃት ተሰማው احس بالخوف منهم اوجس اضمر ብለውም የሚፈስሩ ይኖራሉ እንግዲህ ቀልባቸው ውስጥ ፍርሃት ተሰማቸው የመጡት እኮ እንግዲህ ሰው መስለው ነው ከለና ከለናቸው የሚሉም አሉ من المفسرين እና እንግዲህ ቤት መጥተው እንግዲህነት ቶሎ ሳይተአخر መጥቶላቸው መስተናግዶ አልበላ ሲሉ ፈሩ ኢብራሂም አለይሂ ሰላቱ ወሰላም ለዛ ነው ቤት መጥተው ያሸባብ እንብታላ አንድ ሰው ያስፈራ ከመጣ ቤት ባለቤቱ ያቀረበለትን ምንድን ማድረግ ነው ያለበት መቀበል ነው ضيافው ላኪን መላእክቶች ደግሞ ምን ያረጉም ብለናል لا اكل لا شرب ولا نوم له ስለዚህ እንደዛ ስለሆኑ فاوجس منهم خيفه قالوا من قالوا እነዛ እንግዶች ረሱላህ لا تخف አትፍራ እና እኛ እርስልና ተልከናል الى قوم لوط ወደሉት ሰዎች ነው የተላክነው እነሱን ለማጥፋት ነው የተላክነው በዛውም አንተን ብስራት በኢስሐቅ ልናበስርህ ነው የመጣነው وامراته امراه ابراهيم ابراهيم ባለቤቱ قائمه የቆመች ሆና እንደዚህ ሲመላለሱ
እሷም እዛ ቁማለች ኡሙ ኢስሐቅ ወሄ ሳረቱ فضحكت ሳቀች فبشرناها بإسحاق أبشرنات إلى الله سبحانه وتعالى لإبراهيم يمتعوا بالصراط يهد ومن وراء إسحاق كإسحاق بستوهلا دقموا أبشرنات يعقوب بيعقوب أبشرنات دي يعقوب باو لا يمدن يحركوا إنانت باو يعقوب منصوبنا نعم يعقوب ሚቀሩብ ሚኖራል እና የልጅ ናቸው እንግዲህ ያዕቆብ ይሄ ኢስሐቅ እንደውም አድጎ አግብቶ ምን ያረጋል ብለው አበሰሯት ያዕቆብ የሚባል ልጅ ይኖራዋል ብለን አበሰርናት አለ አላሁ Subhanahu Wa Ta'ala እንግዲህ ሚስቱ ቆማለች ነው የሚለው ቃይማ ማለት እንደዚህ የቆመች ማለት ነው ቆማ ነበር ዳንዶች እንግዲህ ሚኖራ ኢሲትር ነበር እየቀደመች ያለችው ያሏሉ አይ ኺድመተን ለልአضياف ቆማ ነበር እየሰገደች ነበር የቆመችው ይሄ አሸባብ እንግዲህ ወህይ ያስፈልጋል የሰላለፉ ኡመሞች ቂሳ ማውራት ምን ያስፈልጋል ቂሳ አሁን ቆማ እንደነበረ ቁርአን እየነገረን ነው ቆማ ነበር ሳቀች ለምን ሳቀች ብዙ ኢላሎች ያመጣሉ ያሸባ hatta ኢማሙ ሼኹል ሙፈሲሪ የሳቀችበት ምክንያት አንደኛ የሉጥ ሰዎች በዛው በወንጀላቸው ቢዚ ሆነው ጋፊሎች ሆነው ጥፋት መምጣቱን አለማወቃቸው ይሄ ነው ያሳቃት እነዛ አሁን ላቀው ሚሉጥ የተላክነን ሲሉ አሳቃት ሰዎቹ በገፍላ ላይ ሆነው ሊጠፉ መሆናቸው ይሄ ነው ያሳቃት ብለው አርጀህም የሚያረጉት ይሄንን ሌሎቹ እኔም እሳቸውም ያደገደግን እየከደም የማይበሉ ሰዎች አለም አሳቃት እኛ ስራዬ ብለን ስራ ፈተን እነሱን እየቀደም ለምን አይበሉም ብላ ነው ሳቀየው ያሏል ቀውሉም አላ ያለ ያልኩ ነው ያተባ አንዳንዶች ደግሞ ኢብራሂምን የምታቃቸው እንግዲህ ብዙ አመት አብረው ኑረዋል ቢሸጃዓ ነበር አሁን ሲፈሩ ተንግዶቹ አሳቃት መፍራታቸው አሉ እንግዲህ የተብራራ ነገር የለም እንደ ሳቀች አላህ Subhanahu Wa Ta'ala ተናግሯል ضحكه የታወቀው في اللغه مساق ነው የታወቀው ضحك አንዳንዶቹ ደግሞ ضحكትን حادث ብለው ፈስረዋል وهو ابن عباس اليه سند صحيح ነው ይላሉ صاحب الفتح ضحكትን حادث በማለት መፈሰር የተወራው አثر عن ابن عباس الى ابن عباس ምንድነው ይያሉን صحيح بسند صحيح ነው የተወራው እና ለዛ ነው አንዳንድ ሰዎች እኮ في اهل الكتاب ነው ሐይድ የጀመረው ለሚሉት ሰዎች ይሄ አያ ምን ያረጋባቸዋል ነው የሚሉት ኢብራሂም እኮ بلا شك ከማን በፊት ናቸው وما انزلت التوراة والانجيل الا من بعد ከኢብራሂም በኋላ ነው ተውራትም እንጂልም የተወረዱት ስለዚህ ሐይድ የሚባለው ከሐዋ ጀምሯል ይሄ አثر ከብኑ አባስ ثابت ስለሆነ ስለዚህ فضحكت ሳቀች የሚለውን እንይዛለን ومن وراء اسحاق يعقوب እንግዲህ من وراء يعقوب منصوب ከሆነ منصوب አይደለም مجرور ነው ዓለምያና ዑድማ ስላለው فبشرناها بإسحاق ነው እኮ የሚታጠፈው ያዕቆብ ከኢስሐቅ በኋላ ደግሞ በያዕቆብ አበሰርናት እንደዚህ እንግዲህ ቢል አላመተል ጀሩ ምንድነው የሚሆነው ያልን ነው ኢስሐቅም እኮ እንደዛው ባይቱ ገብታበት ሲያበቃ አላመተል ጀሩ ፈትሃ ነው ዓለምያና ዑጅማ ስላል በሚረፍዑት ومن وراء اسحاق من وراء የሚለው ጃር መጅሩሩ خبر مقدم ይሆንና ያዕቆብ مبتدا مؤخر ይሆናል مبتداና خبر برفع የሚቀሩ አሉ የኛ ቅራአችን አሁን ባል قالت امراه ابراهيم ምን አለች ያ ወይለታ ኡታ ነው እንግዲህ ወዩ አለች አአሊዱ ወልዳለሁን وانا عجوز እኔ እንደዚሁ ባለሁበት ባልቴት ሁኜ وهذا ይሄ ሙሽረተን ኢላ ዘውጃ ባሌ ሸይኸን ሽማግሌ ሆኖ እኔም ባልቴት ሁኜ ባሁኑ ባለንበት እድሜ እንወልዳለን ነው እንግዲህ እነዚህ እሷ ባልቴት መሆኗ وكذلك ما تولد መሆኗ
ኢብራሂም ሽማግሌ መሆናቸው ማኒዓኒ ምን الولاد عادةን እንደዛ ነው። ይሄንን አየችና ተዓጀበች። إن هذا ይህ እኮ ለሸይء عجيب በጣም የሚደንቅ የሚገርም ነገር ነው። እንግዲህ ሙጃሂድ ተፍሲር ብለው የሚያመጡት የእሷ እድሜ 99 የእሳቸው እድሜ 100 ሙጃሂድ ይሄን ብለዋል ይላሉ ኢብኑ ጀሪር ወغيره ኢብኑ ኢስሐቅ እንግዲህ ሷሂብ ሲራ የታወቀ ነው። እሱ የእሷን 90 የኢብራሂምን 20 ነው 100 ያረጋል። እሷ የ90 ዓመት ኢብራሂም 120 ነበር እድሜያቸው። ይሄም ቅድም ወዳልነው እንመለሳለን። ለኢስባቲሂ ወህይ ያስፈልገዋል። አልሙሂም በነፍሲ القرآن እሷ አጁዝ ናት። በሌላ አያ አጁዝ ሆኖ ሐኪምም ተብላ ተወስፋለች። እሳቸውም ሼክ ናቸው፣ ትልቅ ሰው ናቸው። በዙ ባለበት እድሜ መውለዳችን የሚገርም ነገር ነው አለች። قالوا اي رسول الله እነዛ መላእክቶች ምን አሉ? አተዕጀቢነ ሚን አምሪላህ ከአላህ አምር ትደነቂያለሽ ወይ አትደነቂ? ረሕመቱላሂ ወበረካቱ የአላህ እዝነትና የአላህ በረካዎች አለይኩም በእናንተ ላይ ናቸው። እንግዲህ ኸበሪ ነው ለፍዝ ነው ማዕነን ብለው ይፈሰሩም አሉ። ኸበሪዩ ለፍዝ ጠለቢዩ ማዕነን ያሉ የአላህ ረሕመትና የአላህ በረካ በእናንተ ላይ ይስፈንና ሁለቱም ተፍሲር ሰዋብ ነው። እንግዲህ አሉ በይት ኢብራሂም ሙባረኮች ናቸው፣ ዱዓም ይገባቸው። አህለል በይቲ እናንተ የኢብራሂም ቤተሰቦች በእክትሳስ ነው የተነሰበው ይላሉ አህለል በይት። ኢነሁ ሐሚዱን መጂድ ቅራአ የለም እንጂ እንግዲህ በእኛን ቀራም ማለት ነው። አህለል በይትም ይቻላል። አለይኩም ከሚለው ምን ሆኖ بدل وي عطف البيان هنا إنه الله حميد محمود مسجوننا مجيد يلاك جيتانونا كسو رحمتنا بركة بنان تلاي يسفننا ويسفن باتشو تبالا فلما ذهب يتوجد جزء عن إبراهيم الروع كإبراهيم فرهاته يتوجد اللث جزء وجاءته البشرى بالصراتيتو يمتاچو هنا يجادلنا يكراكرن جمر اخذ او ظل يجادلون دي لما الحنيانات فعل الشرط الله تاتجزمم ግን شرطنا فعل الشرطنا جواب ያስፈልጋታል። ይሄ እንግዲህ يجادلنا مضارع هنا إما لفظه مضارع هنا معناه من دنو بلا يفسرال ماضي جادلنا ويا هون እንዳልነው ይቀድራሉ። ابن جرير ይቀድራሉ። የሳዲ አለጃችን ያለ ظل ወይ اخذ ወይ شرع ላለው ምን ሆኖ ነው ይሄ ይጃድሉና خبر ان ظل ከማን አخوات ናቸው ያጀባ طيب ከራከረን ጀመር في قوم لوط سلالوط አረዶች ስለሉት ሰዎች ይከራከረን ጀመር ኢብራሂም። እንግዲህ ይጃዲሉና ዛሂሩ እኮ አላህን የሚከራከር ማለት ነው። እንግዲህ የተፈለገው የሚከራከሩት ማንን ነው የሚከራከሩት? ኢብራሂም እነዛን ሩሱሎች እኮ እነ ፊሃ ሉጣ ያችን ቀሪያ ለማጥፋት ነው የመጣ ነው ሲሉ ዘዓንከብት ላይ እንደሚመጣው እነ ፊሃ ሉጣና لطقال قالوا نحن أعلم بمن فيها لننجينه وأهله إلا امرأته كانت من الغابرين يعني النوز انجدي يجادلوا رسلا عند مفسروች من أئمة البصرة كما يقول ابن جرير في هذا الموضع يجادلنا مالت يكلمنا بلو فسروا إبراهيم يا الخليل الرحمن አላህን እንዴት ሙኻሰማ ያረጋሉ ሚለውን ፈርተው ይጃዲሉና ማዕናው ምንድነው ብለው ፈስረዋል ይላል። ያናግረን ጀመረ። አሁን እኮ ማናገርም ያው በአን طريق المعارض على كل الاحوال ይሄ ተፍሲራቸው ትክክል አይደለም።
ወደዛ የፈሰሩት እንግዲህ አላህን የሚከራከር ሙኻሰም የሚያደርግ መስሎት ነው ሙፈሲሩ ይሄን ያለው እሳቸው ሙሐጃ ያደረጉት እንግዲህ ሁጃ ለማወቅ እዛ ኸይረኛ ሰው እንዳለ ለመንገር ብለው ረሱሉላህን መላእክቶችን ነው እንጂ አላህን አይደለም ብለው على اصل معناه ነው ይጃዲሉና የሚለውን እሱን መርጠው ይጓዛሉ ስለዚህ ይከራከረን ጀመር في قوم لوط ስለ ሉጥ ሰዎች إن إبراهيم كل حليم شاينو إلى الله سبحانه وتعالى إذا الله على أحد من خلقه ثناء كادرق مقصوده وصول الثناء مجرد وصول الثناء إلينا بالشال مكوبلنا لما تودرس له من ما رقالب يعني يتمسقنون أكال موددنا قدوة ما رقالب علينا أن نكون حلماء እንግዲህ ጀርጀራ አይደለም ይልም ናል ሲፈስሩልና ጀባብ ሐሊምን ጀርጀራ መታወቁ ከሆነ አንዳንድ ሰው ጀርጀራ ሰዋል ትንሽ ነገር ከሰማ ቀውጥ ነገር እንደዛ አይደረግም ህልም ያስፈልጋል ያንን አሸጁ አብዱል ቀይስንም እኮ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምናሉት ان فيك خصلتين يحبهما الله الحلم والانا እና ሐሊም ነው ኢብራሂም ቻይ ነው أواه ويوتها بزال لالو المهم أواه مالت انجدي خاضع لربه سبحانه وتعالى زانتنا لا يالفوال بتقديم أواه على حليم في التوب منيب ودى الله سبحانه وتعالى تملاشنا رجاع إلى ربه بلو الله سبحانه وتعالى أثنى على خليله إبراهيم عليه السلام لذي ثناء إن الله بخير ثناء يرجون إبراهيم اندنود በእነዚህ አላህ ባመሰገነባቸው ሲፋቶች ደግሞ አርአያ እንድናረጋቸው ዑለማ እንድንሆን አዋሂና ሙኒቢና እንድንሆን ለስኑ አላህ Subhanahu Wa Ta'ala የሚነግረን ለቀድ ካነ في قصصهم عبرة لأولي الألباب ስላለ يا إبراهيم أنت إبراهيم أعرض عن هذا كذه تكركر تكلكل يقولون الأعرض እንግዲህ አዕሪض عن هذا ዞርበል ማለት መከራከሩን ተወው ለምን انه قد جاء امر ربك የጌታ ውሳኔ بهلاك قوم لوط ውሳኔው አልፏል መጥቷልና በዚህ ጉዳይ አትከራከር ተባል وانهم اي قوم لوط የሉጥ ሰዎች آتيهم መጫቸው ነው عذاب ቅጣት غير مردود ከመመለስ ሌላ ያለ ቅጣት ይመጣቸዋልና ያንተ ሙጃደላ ፋይዳ ስለሌለው ችላ በለው ሙጃደላውን ተባሉ ولما جاءت رسلنا ነዛ መላእክተኞቻችን የመጡ ጊዜ እንግዲህ መድኸለ ምንድነው ቢዳየተ ደርስንም ማስተዋወስ አለብን እዛ ላይ የሚለው ወለቀድ جاءت رسلنا ولقد جاءت رسلنا አሁን ولما جاءت رسلنا معرفة ሆኖ ሲደገም ምንድነው ይሆናል የተባለ ቃዒዳው እንኳን አግለብይ ነው ብንል አይነ الأولى ነው እነዛው ናቸው ወደ ኢብራሂም የመጡት መላእክቶች የመጡ ጊዜኛ መላእክተኞች ሉጥን የመጡ ጊዜ ሲአቢሂም በእነሱ ሉጥ ተከፉ እንግዲህ የመጡት ያ ሸባብ بصورة شبان جرد مرد ወጣት ሰውነቱ ላይ ጸጉር የሌለው ጺም የሌለው ሸነብ የሌላቸው ሆኖ የሚያማምሩ ሆኖ መጡ ተከፉሉት የሰዎቻቸውን እንግዲህ ባህሪ ስለሚያውቁ እቤት ወሬ አድራሽ ያቀባይ ስላለ ሲአቢሂም ተከፉሉት وضاق بهم በእነሱ ጠበበ ዘርዓን ከልብ በኩል ልባቸውን በጣም ተጣበበ وقال لطالو هذا يوم عصيب የዛሬው ቀን ይህ ቀን ከባድ ቀን ነው አሉ እንግዲህ ለኢኽባር ንሽዳው ከዛ ከሆነ ኢሽካል የለውም ብለን እዛ في كتاب التوحيد ማልፏል ሚሳል ነማዘጅ አው ነሙዘጅ ይሄንን አባባል ጠቅሰናል ከባድ ቀን ነው የዛሬው ቀን አሉ እንግዲህ ፊትና ፈሩና እነዛ ሰዎች ይመጣሉ እነን ከጅለው ብለው
ይሄንን አሉ እንዳሉትም ظنናቸው እንግዲህ ተሐቀቅ ወጃአሁ መጧቸው ቀውሙሁ አረዶቻቸው ህዝቦቻቸው መጡ يهرعون إليه ይሄ ሙገየር ይባላል يهرعون እንደማለት ነው የሚፈሰረው يسرعون በጣም የሚፈጥኑ ሲሆኑ መጡ ያው እንግዲህ ሉጥ ባለቤት ናት የምታቀበለው ወሬው ነው እንግዳ ሲመጣ ለሉጥ እሷ ምን ታረጋል في اواخر التحريم እኮ ضرب الله مثلا للذين كفروا امرأة نوح وامرأة لوط كانتا تحت عبدين من عبادنا صالحين فخانتاهم خيانة زوجية دلتهم لو المفسرون يا شباب أئمتهم فراش النبي معصوم خيانة كفريان فلم يغنيا عنهما من الله شيئا وقيل ادخل النار مع الداخلين የነብይ ሚስት ያ شباب እንግዲህ የነብይ ባለቤት የትልቅ ሰው ዘር የትልቅ ሰው ቀረቤታ የሚጠቅም ቢሆን ለማን ይጠቅማል አይጠቅምም የሚጠቅምህ ምንድነው ወላ ተክሲቡ ኩሉ ነፍስ ኢላ ስራ ለራስ ነው ወላ እና እሷ ስለነገረቻቸው የሉጥ ሰዎች እየፈጠኑ መጡ ومن قبل ካሁን በስተፊት ካኑ يعملون السيئات መጥፎ ስራዎችን ይሰሩ ነበር ይሄን ኢትያነ ዝኩርን ማለት ነው قال ሉጥ አሉ ያ ቀውሚ እናንተ አረዶቼ ሆይ هؤلاء እነዚህ በናቲ ሴት ልጆቼ ናቸው ሁና አطهሩ لكم አጥየቡ لكم ከወንዶች ይልቅ እነሱ ሴቶቹ ለናንተ አطهር ናቸው ንጹሃን ናቸው ተዘወጁ فاتقوا الله اللهን ፍሩ ይሄን ስራቸውን ተው ወላ تخزوني في ضيفي አታሳንሱኝ በእንግዶቼ አሏቸው እንግዲህ ضيف ብዙ ብለናል አሸባ አስሉ መስደር ስለሆነ استوي فيه المفرد والمثنى والجمع ለብዙም ضيف ይባላል في ضيوفك አላሉ ሌላ በቃዒዳውም ከሄድን المفرد المضاف من صيغ المن ይሆናል هل اتاك حديث ضيف ابراهيم ابلوكو المكرمين ነው የሚል ضيف ምን በሚለው ይወስፋል المكرمين الا አሁን ያል ስለዚህ በእንግዶቼ አታሳንሱኝ እኔ አለይሰ ሚንኩም ከናንተ ለመሆኑ የለም ወይ رجل رشيد ብልህ የሆነ ቀን ሰው እናንተን የሚመክራችሁ መጥፎ እንዳሰሩ ኸይር እንድሰሩ ከውስጣችሁ የላችሁም ያሉ قالوا قوم لوط قالوا لوط لقد علمت برغت አውቀሃል ማለና ለኛ እንደለለን في بناتك بانت ልጆች من حق من حاجة وعرب ፍላጎት እንደለለን አውቀሃል وانك انت لتعلم ታውቃለህ ما نريد ምን እንደምንፈልግ ምንፈልገውን ታውቃለህ من اتيان ادبار الذكران وترك قبول النسوان ይላሉ عموما حاجاችን ማይጠፍተዋል ብለው ይሄን አስቀያሚ የሆነ መልስ ሰጡ ለነብይ الله ሉጥ عليه السلام እንግዲህ ልጆቻቸውን ለምን እነሱ ኩፋሮች አይደሉ የሉጥ ልጆች ደግሞ የሚሆኑት ምንድነው ናውላይ በናቲ ለምን አሉ ሁለት ተፍሲር ይፈስራሉ በነቅል መልኩ ማለት ነው አንደኛ ሁለት ልጆች ሴቶች ነበሯቸው አخف الضررين እንግዲህ ወንድ ከመምጣት የቱ ይሻላል ለሱ ብለው ነው ወይ እንግዲህ አንነቢ بالنسبه لامته እንዳባት ነው የራሳቸው ልጆች ብቻ ሽተው አይደለም ያሏል በናቲ ማለት እንግዲህ እዚህ ኡማያ ውስጥ ያሉ ሴቶች አሉ እነሱን ለምን አታገቡ ብለውም ነቅለን ይላሉ ሼክ አሳዲ ዝቦታ ላይ ይኖራቸዋል አሁን ለተባለው ኢሽካል መልስ ተፍሲሩን ስንደርስ እናያለን ኢንሻአላህ قال لطالو لو ان لي بكم በእናንተ በነበረኝ ቁወተን ኃይል በነበረኝ አሉ እንግዲህ ለውለተመኒ ነው ከተባለ ጀዋብ ያስፈልጋል ኃይል ቢኖረኝ ራሴ ብቻዬን ኃይል ቢኖረኝ ብለው እንግዲህ ተመኙ አድባቸው ነበር ነው ሸርጥያ ናት አው አዊ ወይ ደግሞ በተጠጋሁ ኢላ ሩክኒን ሸዲድ
ብርቱ ወደሆነ ማዕዘን ማለት አሺራ ቀቢላ ኃይለኛ የሆኑ ቀቢላዎች ቢኖሩኝ ለበጠሽቱ ቢኩም ይገባችሁ ስለነበረ አድባችሁ ስርዓት አሲዝና አቀጣችሁ ነበር የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሐዲስ تفسير هذه الآية بزوجزية بلنا يرحم الله آخي لوطا لقد كان يأوي إلى ركن شديد بلو يالو تندالم أسالفا قالوا النزا ملايكوች አሉ እንግዲህ እንደዛ ተጨንቀው ሲያዋቸው ሊያበስሩን ያ ሉጡ አንተ ሉጥ ሆይ እና እኛ ሩሱሉ ረቢከ የጌታ መላእክተኞች ነን ለን የሲሉ ኢለይከ ወደ አንተ በመጥፎ አይደርሱም ያንተ ሰዎች እንግዲህ ለይና ያላሉት ያው የሱሳቸው ዱይፎች ስለሆኑ የሚያስቸግሩት ነብያቸውን ስለ በሱ በመጥፎ አይደርሱም እንኳን ወደኛ ወደ አንተም በሱ አይደርሱም فأسري بأهلك بتسبوچين ይዘህ ተጓዝ بقطع من الليل ከሌሊቱ በከፊሉ ሰዓት ላይ ተጓዝ እንግዲህ እኛ بقطع الهمزه ነው የምንቀራው من الرباعي أسري بوصلم የሚቀራው ሰራም አስራም معناهما واحد دي ሰራ ማለት ባይሆን በሌሊት መጓዝ ምን ይሆናል ነው ምንለው ይለያል ሳራ ከሆነ አም ነው ሳር ሰራ አስራ ሩባዒዩም ثلاثيዩም معناهما واحد ለሊት ተጓዘ ለማለት ስለዚህ ፈስሪ ብለው የሚቀሩ አሉ እኛ بقطع الهمزه ነው የምንቀራ سبحان الذي اسرى من ሚል አለ እዛ ላይ እንግዲህ ላዚሙ طيب على كل الاحوال رباعي متعدم ሊሆን ይችላል በባም ሊራመድ ይችላል فاسري ማለት ሄድ باهلك በተሰቦችን ይዘ بقطع من الليل بجزء من الليل ولا يلتفت منكم ከናንተ አይዙር احد አንድ እንኳን ዞር ብሎ እንዳያይ ያለ አላህ Subhanahu Wa Ta'ala الا امراتك ባለቤትህ ስትቀር እንግዲህ استثناء الا امرأة እኛ ቅራአችን بالنصب فأسري بأهلك ታለው ነው استثناء ይላሉ انه اي الامر والشأن ነገሩ ጉዳዩ ሙሲቡሃ ما اصابهم ነዛን ቀውሞችህን አረዶችህን ያገኘው ቅጣት እሷንም ያገኛታል እሷስ አንተ ጋር አትሄድም ነጃ አትወጣም ان موعدهم الصبح ቀጠሯቸው የሰዎች የመጥፊያቸው ቀጠሮ ንጋት አካባቢ ላይ ነው ዘላ እንግዲህ አላ يعذبون الان እንግዲህ በጣም አናዳዋቸው ስለነበሩ ሩሱሎች እኮ ሊቆምህ ምንድን ነበሩ አዛኞች ነበሩ ግን ከዝነት ማይገባቸው መሆኑን ስላወቁ ሉጥ አሁኑ ያለ ጊዜ አሁኑ ቅጣት ለምን አይመጣቸውም ሱብሂን እንግዲህ እንደ መርዘም ያዩ ጊዜ አለይሰ الصبح بقريب ንጋቱ ቅርብ አይደለም ወይ ቅርብ ነው ብለው ሱብህ ላይ እንደሚጠፉ ብስራታቸው ረሱላህ ተናገሩ ለሉጥ فلما جاء امرنا ውሳኔያችን ቅጣታችን የመጣ ጊዜ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala جعلنا አደረግ عاليها የበላዩን سافلها የበታቸው አደረግ እንግዲህ معناه ቀለብናها جعلنا عليها سافلها ማለት ያጀበ ይሄ ከዚህ ሲሆን ምን ሆነ ነው የሚባለው ቆሌባ ገለበጥናት እንግዲህ ጅብሪል ክንፉን አስገባና እችን ቀሪያዋን ሰዙም ይሏታል ومنهم من يهمل ሰዱም የሚልም አለ ሰቅስቆ አነሳት በአላህ ትእዛዝ ከፍ አርጎ ላይ እንግዲህ ሰማኡ ዱንያ ሱካን መላእክቶቹ የቀውሙ ሉጥን የዶሮ ያውራ ዶሮቻቸውንና የውሻቸውን ኑባህል ኪላብና ሲያሐደ ካስከሚሰሙ ድረስ ከፍ አረገና ለቀቀ ዘቅዝቁ ስለዚህ እንደዚህ ተደርገው ተጠፉ የሉጥ ሰዎች አላህን ማመጽ በጣም ከባድ ነው የአላህን ትእዛዝ
በቻልነው ልክ መፈጸም አለብን وامطرنا عليها على القريه عليهم የሚል ይኖራል ሂጅር ላይ ይመጣል على قوم لوط حجاره ድንጋዮች ለአዘነብንባት من سجيل ከጀሃነም ከሆነ ጭቃ የደረቀ የሆነ ያ ድንጋ መንቡድን ተከታታይ የሆነ መንቡድ ማለት አይደለም የሚከታተል متتابع مسومه عند ربك ከጌታህ ዘንድ ደግሞ ምልክት የተደረገላት የሆነች ያቺ ሒጃራ ሲፈቱ ለሒጃራት እንግዲህ ምልክት የተደረገላት ማለት እዚህ ተፍሲሩና አለም في تفسير السعدي اثر الغضب እና اثر العذاب አለባት እንዳንዶቹ የምትመታው ሰውዬ ስም ሁሉም ሒጃራ ላይ ምን ተደርጓል ብለው የሚፈስሩ አሉ ተጽፎ ምልክት ተደርጓል አለባት وما هي እሷ አይደለችም የቲቱ እንግዲህ ቀሪያዋናት ሰዱም ወይስ الحجاره من الظالمين ከበዳዮች ከካዳኞች አይደለችም ببعيد ሩቅ አይደለችም ሁለቱም ተፈስሯል ሁለቱም ሰዋብ እንግዲህ ያቺ ሒጃራ ካል ባይሆን ምን የሚለውን ይዝብናል ضمير የሚመለሰው ምንድነው ነው የምንለው ቃይዳችን ኢላ አቅረብ መዝኩር አቅረቡ ማን ነው ሒጃራ من سجل ናት ያኛው ከሆነ አባር ነው المهم እቺ ሒጃራ من سجل አይደለችም ከካዳኞች بعيد አይደለችም ተህዲር ነው ያንተም ቀውሞች አንተን ያስተባበሉ በዛው ላይ ከቀጠሉ ልንልክባቸው እንችላለን ይገባቸዋል وما هي قريه قوم لوط አይደለችም من الظالمين ከካዳኖች من كفار قريش وامثالهم ከነሱ እኮ ሩቅ ቦታ አይደለችም እንደዛ እኮ ነው የሚል ولقد اتوا على القريه التي امطرت مطر السوء افلم يكونوا يرونها بل كانوا لا يرجون نشورا ሌሎችም ቀራኢኖች አሉ ስለዚህ ሁለቱም ሩቅ አይደሉም ነው ከካዳኖች አለ اصل العموم من الظالمين እንግዲህ ኩፋር ቁረይሽ ብለው የሚፈስሩ አሉ እንደ ሚሳል ከሆነ نعم تفسير بالمثال አለዛ الظالمين የሚለው ቃሉ ምንድነው ነው ምን عام ነው الى الان والى ما شاء الله ያለ ظالمين ሁሉ ያካትታል ካዳን በዳይ ያላህ ቅጣት ከሱ ሩቅ አይደለም አላህ Subhanahu Wa Ta'ala يمهل ولا يهمل የያዘው ጊዜ ግን አላህ ማምለጫ የለም ከዛ በኋላ طيب ونعود الى تفسير الشيخ رحمه الله الصوت صالح لا يقومنا شرحون تفسيرون كسن جمرا قوله تعالى والى ثمود اخاهم صالحا الى اخر الايات اي وارسلنا الى ثمود وهم عاد الثانيه ናቸው አሉ እንግዲህ ሰሙድ المعروفون الذين يسكنون الحجر ووادي القرى دي ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም بين المدينه والشام የሚገኝ ሀገር ስለሆነ ወደ ተቡክ ሲሄዱ في الصحيحين አሳልፈናል في غيرهما ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እዛ ቦታ እኮ ደርሰዋል እና على مساكن الذين ظلموا اتقوا الا وانتم باكون فان لم تكونوا باكين فلا تدخلوا عليهم ان يصيبكم ما اصابهم ሰዎች አሁን ያሸባብ ለመስናናት የሚሄዱዋል ሙትባሃር ይያሉ ሙትባሃር የሚሉት እኮ ያሸባብ الربع الخالي قوم قريه قوم لوط ና አይከድም እዛ ከሄዳችሁ ስታልፉ እንኳን እንደዛ አርጉ ብለው ከዋሃቸው እንዳትጠጡ ምናምን ብለው ኮነብነብ ብለው ቶሎ አጃዛ hatta አጃዛ الوادي ሂጅሩን እስከሚያልፉ ድረስ ገመላቸውን ኮልኮል አርገው ፈጠን ብለው ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያለፉ እና ሚኖሩት አልሂጅርና ዋዲ القرى አካባቢ ነው اخاهم في النسب صالحا عبد الله ورسوله صلى الله عليه وسلم يدعوهم الى عباده الله وحده فقال يا قوم اعبدوا الله اي وحدوه واخلصوا له الدين اللهن በብቸኝነት አምልኩ ዲንን ለሱ ብቻ ጥሪ ታርጉ ما لكم من إله غيره لا من أهل السماء ولا من أهل الأرض هو أنشأكم من الأرض
أي خلقكم فيها الشيخ انقدي بزف فسروا مريت استفتراتشو منن بمعنى منارقو بمعنى فيها درقو على أصلها أرقن انقدي أصلاتشو من سلوهنا نوبلنا منها سلوهن فقال واستعمركم فيها أي استخلفكم فيها وأنعم عليكم بالنعم الظاهرة والباطنة ومكنكم في الأرض مريت لايم انقدي الله أسمتشاتشو تبنون وتغرسون تبنون انقدي متنوربت قصور منامن تجنبالاتشو تاكل تتاكلالاتشو غرس የሚባለው እንግዲህ غالبا الاشجار الكبار እንደ ነخل እንደ ምናምን ያለው وتزرعون وتحرثون ደግሞ ትራንሽ ቡቃያ ምናምን حرثና زرع የሚባለው ما شئتم وتنتفعون بمنافعها بمنافع الارض تتقمالاችሁ وتستغلون مصالحها يا مريتن ጥቅሞችም تتقمالاችሁ استغلال ታረጋላችሁ فكما أنه لا شريك له في جميع ذلك أون يتبال بتبالو باتقالي عبروت የሚያረጋጋር እንደሌለው ሁሉ في الربوبية مالتنا فلا تشركوا به في عبادته بعباده وبألوهية معنن أهل الأرض هنا من أهل السماء التاجاروا التاججاروا فاستغفروه مما صدر منكم من الكفر والشرك والمعاصي وأقلعوا عنها ثم توبوا إليه أي ارجعوا إليه بالتوبة النصوح والإنابة إلى مستقبل مالتاج إن ربي قريب مجيب أي قريب ممن دعاه دعاء مسألة أو دعاء عبادة يجيبه بإعطائه سؤاله ينجدي سؤاله من المنسقان لال إذا كمال وقبول عبادته نجدي دعاء المسألة كونه لقد أوتيت سؤلك قال لك سؤلك مسؤولك مالتنا وفعل بمعنى مفعول قال سؤال معروف طيب يعني دعاء العبادة مكون عبادون بمقبل وإثابته عليها على العبادة أجل الثواب بدي بعد الأسر بعد سبعة إلى ضعف كثير إن بمادرك الله سبحانه وتعالى قريبنا مجيبنا واعلم أن قربه تعالى نوعان استطرادي بالالي عام وخاص فالقرب العام قربه بعلمه من جميع الخلق وهو المذكور في قوله تعالى ونحن أقرب إليه من حبل الوريد مدي بزي يفسرون السعدي ونحن أقرب إليه من حبل الوريد تفسير ابن كثير تيالاج الآية من سورة قافنات ما ونحن أقرب إليه من حبل الوريد زال تفسير ابن كثير التاية والقرب الخاص قربه من عابديه وسائليه ومحبيه يعني قرب خاص الله كم يعملكو كليو باروچو السن كم يطيقو سن كم يود وهو المذكور في قوله تعالى فاسجد واقترب دي قربنا اقتراب يواندنو وفي هذه الآية إن ربي قريب مجيب خاص يتفلقبه وفي قوله وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي وهذا النوع قرب خاص مالتاتشون يقتضي إلطافه تعالى إذنته وإجابته لدعواتهم وتحقيقه لمراداتهم في الله قتاتشون دقمو أون مادركون يسفردا ولهذا يقرن باسمه القريب اسمه المجيب يقرن كقرن يقرن باسمه القريب اسمه المجيب يتأمر عليه خاص سلون አሁን የተባሉት اقتضاء አሁን የተባሉት ሙጀቦቹ ስለሆኑ ማን ጋር ይጣመራል ይያሉ ነው ያሸባ ሙጂብ የሚለው ጋር አብሮ ይመጣል እንግዲህ ሌላም ቃይዳ ያስተማሩ ነው ሙጂብ የሚለው ጋር ከመጣ ይሄ ቀሪብ የሚለው ቁርቡ ዓም ሳይሆን ምን መሆኑን እንረዳለን ይያሉ ኻሱ መሆኑን እንረዳለን فلما امرهم نبيهم صالح عليه السلام ورغبهم في الإخلاص لله وحده ردوا عليه دعوته ملسوا باتشو التكبروا وقابلوه أشنع المقابلة
ሙቃበላ ያደረጉት በጣም አጸያፊ የሆነን ሙቃበላ አደረጉ وقالوا يا صالح قد كنت فينا مرجوا قبل هذا أي قد كنا نرجوك ونؤمل فيك العقل والنفع تسفان تلبه نبر عقل الله بلن تقم الله بلن تسفان نارق نبر وهذا شهادة منهم لنبيهم صالح عليه السلام أنه ما زال معروفا بمكارم الأخلاق ومحاسن الشيء يتوقنون كالجنة جمروا بلو يمسكرون وأنه من خيار قومه كالنسون قدي كثمود كخيارዎቹን እንደሆነ يمسكرون ولكنه لما جاءهم بهذا الأمر الذي لا يوافق أهواءهم الفاسدة إن እንግዲህ ዝንባሌ ሙላቸውን ልቦለዳቸው የተበላሸ ይሆናል أهواءቸውን ማይስማማ ተውሂድ ይዘው ሲመጡ قالوا هذه المقالة التي مضمونها أنك قد كنت كاملا درو من نبرك نو مولو سو نبرك والآن أخلفت ظننا فيك የኛ ግምታችንን እንግዲህ ባዶ አደረክብን እንደገመትንህ ምን አላረግንም ሊሉን አላገኘን አሸባብ እንግዲህ ድሮ قد كنت فينا مرجوا انتبال كاملنا ከተባለ በየቂን ከማሉስ ገብተዋል ኢላ ቢልየቂን አይወጡ ስለጠላቸው ነው ሲምኮ ቃይዳለን ያሸባብ አንድ ነገር በየቂን ከሰበተ ብዙ ቦታ ላይ ይጠቅመናል አንዳንድ ሰዎች ያጀባባ እንዲሆኑና ማሻአላህ ሆኖ በሱና በአቂዳ በምን በሆነች መሳላ በሆነች ኢህቲካካት ሲፈጠር እንደዚህ ነው ሙመየ ነው ሙብተዲዕ ነው ፋሲቅ ነው ምንድነው ከይሁዲ ብሳል لا መጀመሪያ ላይ እንደዛ ከሆነ خروجም ላይ ምን ያስፈልጋል ነው ምን ላጀባ دخول በያቂን ከሆነ في السلفيه خروجهم በምንድን ያይሆን ስለጠላው አይወጣ በያቂን ይወጣል የሚያወጣ ነገር ሸርጥ ያሟላ መዋኒ የሌለበት ምናምን ከሆነ ይሆናል አለዛ አንተ ስለጮክ ያንተ ግሩፕ ስላልሆነ የሚሆን ነገር አይሆን عموما ብዙ ጊዜ ተንቢሆች እናረጋለን ولا احد يتنبه طيب نسال الله العافيه ስለዚህ እሳቸው ይሄንን አሉ وصرت بحالة لا يرجى منك خير እንግዲህ خير ምንም ተስፋ በማይደረግበት ጸባይ ላይ ደረስክ እዛ ላይ ሆነ وذنبه ما قالوه عن وهو قوله እንግዲህ ይሄን ያስባለባቸው ወንጀል አለ ከተባለ ይሄን أتنهانا أن نعبد ما يعبد آباؤنا وبزعمهم أن هذا من أعظم القدح في صالح عليه السلام قدح ضد المدح وبلنا المان هو كيف قدح في عقولهم وعقول آبائهم الضالين وكيف ينهاهم عن عبادة من لا ينفع ولا يضر ولا يغني شيئا من الأحجار والأشجار ونحوها من انجلي بيانيانات وكيف ينهاهم عن عبادة من لا ينفع ما لا ينفع من الله نسائل منهم هنا ما يعونه لذي من سياق العموم نو بمن أبرار بمن البياني من الأحجار والأشجار ونحوها وأمرهم بإخلاص الدين لله ربهم الذي لم تزل نعمه عليهم تتتابع وإحسانه عليهم دائما ينزل الذي ما بهم من نعمة إلا منه تنش ما نتلق نعمة كالله انجي وما بكم من نعمة فمن الله ثم إذا مسكم الضر فإليه تجأرون ثم إذا كشف الضر عنكم إذا فريق منكم بربهم يشركون مشكلاتكم لزانوا يا شباب نعمة كالله انجي كليلة ميمتا نعمة فاسمو يلا قداتم سيمتا أؤتا مسمى ودسنا چنكون الله سيكالا ሌሎች ነገሮች ያብረው ይጠራል طيب ይሄን ማለታቸው ነው ولا يدفع عنهم السيئات إلا هو وإننا لفي شك مما تدعون إليه مريب أي ما زلنا شاكين فيما دعوتنا إليه شكا مؤثرا في قلوبنا الريبة ريبة ريب سدرة سدر اندم سلازي من شكك من التراطر كمان አልተወገርንም ካንተ ጥሪ ቀልቦቻችን ላይ ሪያቦችን እንግዲህ የሚያስር ይሆናል
وبزعمهم أنهم لو علموا صحة ما دعاهم إليه لاتبعوه بس بابا وهم كذبة في ذلك ولهذا بين كذبهم في قوله قال يا قوم أرأيتم إن كنت على بينة من ربي أي برهان ويقين مني وآتاني منه رحمة أي من علي برسالته ووحيه الله بيلقس لك لقص لنيال أي أفأتابعكم على ما أنتم عليه وما تدعونني إليه نكتلاتشو الله يا برهانين هي رسالين حجة أرقى الله على رقم فمن ينصرني من الله إن عصيته فما تزيدونني غير تخسير أي غير خسار وتباب وضرر تباب هو الهلاك ይሄንን እንጂ አትጨምሩኝ ምን አንተ ራሳችሁ ጠፍታችኋል ያንን በይና ሪሳላ ኒዕማ ትቼ እናንተን ብከተል ዳዋ የምታረጉኝና ቤት እናንተ የምትጨምሩኝ ጥፋትን ጉዳትንና ኪሳራን ነው ويا قوم هذه ناقة الله لكم آية لها شرب من البئر يوما ثم يشربون كلهم من ضرعها ولهم شرب يوم معلوم كما سوف يأتي في سورة أخرى እንግዲህ በተራ ነው የምትጠጡት في القمر ይመጣል አንድ ቀን እሷ ትጠጣለች እሷ በጠጣች ሰዓት ውሃውን ስለምትጨርሰው የሷ ወተት ደግሞ ለሰሙዶች ምን ያረጋል ይበቃል ወተት ደግሞ ነብያችን ረሱል ምን አድርገዋል ምን ብለዋል የሱድ መስድ الطعام والشراب በሳቸው ወረፋ ደግሞ እሳቸው ይጠጣሉ ቃዎቻቸውን ሁሉ ይሞላሉ فذروها تأكل في أرض الله أي ليس عليكم من مؤنتها مؤنة ميچالا እንግዲህ مؤنة ميچالا ተካሊፍ እንግዲህ የሷዎች የለባቸውም وعلى فيها شيء ቀለብም የለባቸውም ድርቆት አቅርቡ አትባሉ ምን አትባሉ እንደፈለገይ ትብላ አንድ ቀን እሷ ተጠጣለች እሷ በጠጣይ ቀን እናንተ ላተሪዱን الماء البير የሷን ወተት ትመገባላችሁ የናንተ ወረፋ ጊዜ ደግሞ እናንተ ውሩር ታረጋላችሁ እሷ አትመጣ ولا تمسوها بسوء أي بعقر فيأخذكم عذاب قريب فعقروها فقال لهم صالح تمتعوا في داركم 3 أيام ذلك وعد غير مكذوب بل لا بد من وقوعه تسعين ያደርጋሉ ቀናቶች እኔም ወህይ ያስፈልገዋል ነው ምን እንግዲህ አቅር ያረጋት يوم الاربعاء ነው ይላል تمتعوا 3 أيام يتبالوا وهي الخميس والجمعة قيل وهي الخميس والجمعة والسبت فأخذهم العذاب يوم الأحد من قال هذا يقدم يالنو قاعده بوحي እንጂ አይታወቅም ያሉ አሉ قيل ብለው ይላሉ እንደዚህ طيب فلما جاء أمرنا بوقوع العذاب نجينا صالحا والذين آمنوا معه برحمة منا ومن خزي يومئذ أي نجيناهم من العذاب والخزي والفضيحة إن ربك هو القوي العزيز ومن قوته وعزته أن أهلك الأمم الطاغية دمبر يعلفوا وعبر سبوتين ما أطفاد ونجى الرسل وأتباعه وأخذت الذين ظلموا الصيحة تعرقوا لنا أنت لا رجل إنها بتقولنا يصافوا أو من التفسير سلوهنا نوتاهم يقرهم እንግዲህ وأخذ الذين ظلموا الصيحة ناوكو الذين مفعول مقدم الصيحة مؤخرانات مفعول مؤخر يتوسط المفعول فعل لا تعالى مقبات من أرجع أبقى قد يبيح الفصل ترك التائف نحو أتى القاضية بنت الواقف أخذ الذين وأخذت يالون إن يصافوا بقي ساير كي ينقري بقي مسفت منه مصحفنا وإنها وأخذت ملون بمندنا يصافت بتقولنا كقوسو وجنا على الزا مصافي علبت وأخذ ملون بقي صفوا تايتون بيتشا كقوس وج أرجو بصفاتهم إتشالا فقطعت قلوبهم فأصبحوا في ديارهم جاثمين أي خامدين
لا حراك لهم بلا مرة مرت انجدي بهم يتشالى لا حراك بهم لا حراك لهم لا حركة لهم كأن لم يغنوا فيها أي كأنهم لما جاءهم العذاب ما تمتعوا في ديارهم ولا أنسوا فيها بهم نسخة الليلة زنجدي اندال تتاقموا اندال بدو اندال تطو اندال تجواوتوا بزو اندال تزنان يهلو الرسل دنيا كو يا شباب وما أمر الساعة إلا كلمح البصر أو هو أقرب والله الدنيا وما الحياة الدنيا إلا متاع الغرور بس ألفناه كو مجرب انجلال عندك أن يقدرنا مثلا ما 50 ዓመት ይሆነን አለ 40 ዓመት 30 ዓመት 25 ዓመት ውስጣች ያለፈ ይመስለናል አይመስልም ጫወታ ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala يهدي قلوبنا كعلم يغنوا فيها እንዳል ተጣቀሙ ولا انسوا بها ولا تنعموا بها يوما من الدهر قد فارقهم النعيم وتناولهم العذاب السرمدي الذي لا ينقطع الذي كأنه لم يزل ألا إن ثمود كفروا ربهم أي جحدوه بعد أن جاءتهم الآية المبصرة ألا بعدا لثمود فما أشقاهم وأذلهم نستجير بالله بالله نمجن نتبق علينا من عذاب الدنيا وخزيها كدنيا قطعتم كدنيا وردتم الله سبحانه وتعالى أبقانا كلا أسر ندنقب الله ننتيقالن وقوله ولقد جاءت رسلنا إبراهيم بالبشرى أي ولقد جاءت رسلنا من الملائكة الكرام رسلنا ولقد جاءت رسلنا إبراهيم بالبشرى إلى آخر الآيات أي ولقد جاءت رسلنا من الملائكة الكرام رسولنا إبراهيم الخليل بالبشرى أي بالبشارة بالولد بإسحاق نعمل حين أرسلهم الله لإهلاك قوم لوط وأمرهم أن يمروا على إبراهيم فيبشروه بإسحاق فلما دخلوا عليه قالوا سلاما قال سلام أي سلموا عليه ورد عليهم السلام معنى المراد قرينه سلام قالوا سلام تاجون إبراهيم ملسوا ففي هذا مشروعية السلام وأنه لم يزل من ملة إبراهيم عليه السلام يما عجبنا ونقدي بإبراهيم جمرة أيهون لك سيهون حديث الصحيح يا شباب عدم على نفر من الملائكة هده من بلالاته سلام بلاچونا عملوتن سما فإنها تحيتك وتحية ذريتك ذاك السؤال على كل الأحوال وأن السلام قبل الكلام عندنا مشروع እንግዲህ ሰዎችን ገና ስትመጣ ነው السلام عليكم ይባል ሳትናገር ሰላም ትላለህ ከዛ በኋላ ነው አለ አثرም من كلمكم قبل أن يسلم عليكم فلا تكلموه عموما الزهم لا انغدي مجمر يالوت سلام وأنه ينبغي أن يكون الرد أبلغ من الابتداء يهنن مشروعيون ان الردالن كآية ولأن سلامهم سلام الملائكة بالجملة الفعلية الدالة على التجدد ورده متشالة بالجملة الاسمية الدالة على الثبوت والاستمرار وبينهما فرق كبير كما هو معلوم في علم العربية زالي يتوقع عندهنا وقالوا معلش بدأناه لكن نقف في الآية الآتية فما لبث إبراهيم لما دخلوا عليه أن جاء بعجل حنيذ دي معناتها الشيخ السعدي رحمه الله يلبث فاعل ضمير يارقته فما لبث إبراهيم يلبث فاعل من هنا إبراهيم هنا كذبها لا أن جاء بعجل حنيذ بدل الاشتمال عند الزالي هنو مجيئه يفسرناه قال بقالوا لا من أرجنه فما لبث فعل ماضي أن جاء مجيئه من هنا فاعله هنا إلى إبراهيم مالتاتشو
እንግዲህ ለቢሰ ውስጥ ضمير አለ እያሉ እኮ ነው ወደ ኢብራሂም የሚመለስ አንጃ ለዛ ለኢብራሂም እንግዲህ ቅድም እንዳልነው ልተዓል አይ ባደረ لبيته ወደ ቤታቸው እንግዲህ ፈጠኑና فاستحضر لأضيافه ለእንግዶቹ እንግዲህ አጣዱ አመጡ عجلا مشويا على الرضف سمينا رضف ማለት እንግዲህ አጀበል الحجارة المحمى አሉ እንግዲህ ባህር ድንጋይ ምሏቸው ቋቁር ሆነው ለስላሳዎች አሉ እነሱን እንግዲህ እሳት ያያይዙና ከሰል እዛ እሳቱ ላይ ምን ያረጋቸዋል ይገላሉ በተለይ እንግዲህ ትናንሽ ሐመል የሚባለው ጨቅላው ምናምኑ ከሆነ እዛ ላይ እንግዲህ ያታገለባብጠዋል ቶሎ አይበርድም ያ ድንጋዩ በዛ የተጠበሰ ረድፍ ማለት الحجارة المحماة على النار فقربه إليهم فقال ألا تأكلون يعني في على في الذاريات وفي غيرها حجر ملاي متى القصة وفي غيرها من الصور أقربوا أتبلوا زم سلوا أتبلوا ما يلاش عرض بالله ألا تأكلون كذا وهلا البلاسلو قدم እንዳልነው አሁንም ወደፊት ያቆብበት አያት ደብለው አልበላሲል እንግዲህ እንደዛ ነው እኮ ኢላል አን ያ ሸባብ ሰዎች እቤት መጥቶ አንዳንድ እንግዲህ የኸዋጃ ወይም የፈረንጅ ሱና የያዘ ካልሆነ በስተቀር እቤትህ መጥቶ እንግዲህ ምግብ ካልበላ ችግር ነው ለዛ እኮ ነው ሷኢም ካልሆነ ያ ሸባብ ነብያችንም በተለይ ተጠርቶ ከሆነ ሄደው ምን ያርጋሉ ይብላሉ ሷኢም ከሆነ فليصلي አልበላም ካለ እንግዲህ የሰውዬ ምን ኢድማር አርጓል ያስፈራል ለዛ ነው ኢብራሂም አለይሂ ሰላም ምን ያሉት فاوجس منه خيفة نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد واله وصحبه اجمعين